ڌيءَ زينت، تون روئين ڇو ٿي ڌيءَ؟ ڪو ڀؤناڪ خواب ڏٺو اٿئي ڇا؟ بابا، منهنجي زندگي ڪنهن ڀوائتي خواب کان گهٽ آهي ڇا؟ نه رو ڌيءَ، نه رو. الله باجهه وارو آهي، نه رو، نه رو. بابا، بابا، تون نه نماز ۾ منهنجي لاء دعا گهرندو ڪر ته مان نه جلدي مري وڃان. هنن روز روز جي ڳالهين کان نه مان بيزار ٿي وئي آهيان. هن کان ته موت ڀلو آ. هي پل پل جو مرڻ آهي. تون ته نمازون پڙهندو ئي نه. تون منهنجي لاء دعا گهر. تون دعا گهرندين نه ته جلدي قبول ٿي ويندي. جلدي قبول ٿي ويندي. ڌيء، اهڙيون ڳالهيون ڇو ٿي ڪرين؟ تنهنجون ڳالهيون ٻڌي منهنجو جيء جهري ٿو پوي. مرڻ جي عمر ته منهنجي آهي، تنهنجي اها عمر مرڻ جي ته ناهي. ڌيء، پنهنجي لاء اهڙيون ڳالهيون ڇو ٿي ڪرين؟ بابا، آخر ڦاٿل ڏوٿي جو مون ڪهڙو ڏوهه ڪيو آهي، جو منهنجي پويان هٿ ڌوئي پئجي وئي آهي؟ هيڏي خواري کان پوء منهنجي دل ٿي چئي ته زمين مون کي جاء ڏي ۽ مان اندر هلي وڃان. الله ڪريم ٻاجهه ڪندو، باقي ڪنهن جي ڏاڍ جي اڳيان ڪنڌ ڪونه جهڪائيندس. ننڍي رياست چيو پئي ته توهان کي هتان آزاد ڪرائي ۽ شهر موڪلينداسين. پر لڳي ٿو اها ڳالهه آئي وئي ٿي وئي. غفار ڇا پئي چيو، تو ڪونه ٻڌو ڇا؟ نه، مون ڌيان ڪونه ڏنو. ڇا پئي چيو غفار؟ پاڻ کي سڀاڻي تائين ڇڏي ڏيندا. شيروز خان سڄي سيٽنگ ڪري ڇڏي آ ۽ پاڻ کي ڳوٺ به ڪونه ڇڏڻو پوندو. يار ايڏا بڇڙا ٿيا آهيون، هاڻي ڳوٺ ڪهڙو منهن کڻي هلنداسين؟ خاص ڪري تون بانوء ڏي ڪهڙو منهن کڻي ويندين؟ ٻيلي خدا جو واسطو اٿئي، اهو نالو ٻيهر زبان تي نه آڻجانء. اسان اڳ ئي مصيبت ۾ ڦاٿا پيا آهيون ۽ جيڪر وري نه يا صالح کي خبر پئي ته هو ته اسان کي گولي هڻندي به دير ڪونه ڪندو. ساهه نه وڃي، ڪوٿو هڻي توکي صالح گولي. عزت سان تون پنهنجي گهر وارن کي صالح ڏي موڪل ۽ پنهنجي رشتي جي گهر ڪر. هن هيڏو پويان ڪم ڪري آيا آهيون ۽ هتي اچي ڪاٺ ۾ پيا آهيون. پوء تون ڇا ٿو سمجهين؟ اڃا منهنجي دل چوندي ته مان گهوٽ ٿيان. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.